علیکم ویورز کی میں لسرے تے پے یوٹیوب چینل ٹیکنیکل حاجی نعمان میں دیکھن والے ویورز کو ہوے اللہ دی امان اج یوم مئی 1 مئی لیبر ڈے تے لیکن اسا سیلیبریٹ کرن وین دے پے ہیں لکی سیمنٹ فیکٹری دے وچ تو کو سہری کر وینے تو کو دکھین دے ہیں اتھو دا کے ماحول ہے کے سین ہے اسا اتھ وین دے پے ہیں انجن مرمت کرن تو کو نال لکھے سو اج دے بلاک مزار کرن والے سر نال راسو تھوڑی بہت معلوماتی ویڈیو بھی ہو سی ویورز بسم اللہ پڑھ کے اپنے سفر کرنے پہ ہیں آغاز سبحان الذی سخر لنا ھذا وما کنا لہ مقرنین وانا الی ربنا لمنقلبون یا پروردگار سے کو اپنی منزل مقصود خیر و عافیت نال گھنوائیں تے خیر و عافیت نال واپس گینا آمین سم آمین ویور جی میں تو سڑے دے پے اساں اس ٹائم گلوٹی کراس کیتی وینے تے پیزو سارے بالکل ہی نزدیک ہے پہاڑ نظر آ گئے ہیں پیزو والے یہ بالکل پیزو والے شیخ بدین والے پہاڑ ہیں انہاں دی ہائسٹ دے اوتے ٹھنڈ ہے ٹیکنیکل حاجی نعمان اس ٹائم اکیلے سفر کرنے پے ہیں اکیلے سفر کرن دا بالکل مزہ کونی نے بڑا بورنگ سفر ہے بے رکھا روڈ ہے بالکل اکلا تن تنہا ودیا صاحب روڈ دے اوتے گنگنان دے اپنی مدد آپ دے تحت سر نال این ٹائم سارا اللہ حافظ ہے باقی بندے کو کوئی امید نہ لے ودے سامنے آ گئی ہے لکی سیمنٹ فیکٹری ان دے اندر سے انٹری کرے سو ان دے دو گیٹ ان ہی گیٹ نمبر 1 تے ہی گیٹ نمبر 2 گیٹ نمبر 1 تے سکو انٹری مل ویسی امید ہے سوکھی گیٹ نمبر 2 او جگہ ہے جتھاں انٹری کراونی پوندی ہے اے خیر نال جی اے ہی وے لکی سیمنٹ فیکٹری اے پیزو درا پیزو دے وچ واقعہ ہے اے اساں بسم اللہ پڑھ کے ان پہلے گیٹ وچ انٹر تھی گئے ہیں تو کو امید کریں نے اگر سگو اجازت مل گئی تو کو فیکٹری دے اندر ہی وائیں کے وزٹ کروے سوں امید ہے کہ اس کو اجازت مل ویسی اوتا ونجن دا تو کو دکھے سوں فیکٹری دے اندر سارا وزٹ کروے سوں ویورز فائنلی اس خیر و عافیت نال بغیر کے نقصان دے پہنچ گئے ہیں اے ہی وے گیٹ نمبر 2 ایتھے تھیندی وے مین انٹری تے مین اسا جتا ورک کرنا ہے الحمدللہ کہ او ورک کی بالکل گیٹ دے نال ہی تھیندا پیا ہے اے دیکھو فرش پکا تھیندا پیا ہے سارا اے سارے جے ٹھیکیدار صاحب ہیں اے مکچر دی مدد دے نال ہی تھین سارا فرش پاندے پین تو کو نظر آندا پیا ہو سی فرش سارا تازہ پاتا پیا ہے انہاں دی مشین تھی گئی خراب تے اسا گئے ہیں آ استاد سڈا آیا کھڑے ڈیرے چوں پیٹور بناوان ماشاءاللہ ماشاءاللہ جزاک اللہ تعارف کرو سوسے بن دا میڈ دا تعارف کرو اے سر فور مین ان پرلی اے امان اللہ ٹھیکیدار اے جٹے دا پہلے پنجاب بند آئی ہن جٹے آیا بیٹھے رب نواز اپریٹر عرف رب نواز اے مشین ای اپریٹر خراب کیتی جی ہاں اے کوئی ایک دفعہ خراب کیتی تھی ویورز وقت دی کمی دی وجہ کول تے اثر دا ٹائم ڈھلدا پیا ہے یا سارا کیمرہ اتنا اچھا نہیں کہ تو کو رات دا ویو دکھاوے آ تے اساں آکھے جلدی جلدی اپنے ویورز کو کچھ فیکٹری دا وزٹ کرا چھوڑوں دیدار کرا چھوڑوں جی ایم صاحب کول اپروول کیتی سے تے چڑھ کھڑتے سے مین چمنی دے اتے سب کول اونچی ہائیسٹ جگہ دے اتے تو کو دکھیندے پے ہیں ماشاء اللہ اے ہی وے سارا درا پیزو تے لکی دے پہاڑ لکی دا مقام بڑے اچھے سارے سیمنٹ دے پہاڑ ہیں ان پہاڑوں کٹائی کر تے تو کو جڑا ہے نا سیمنٹ پرووائڈ کیتی ویندی ہے ان دے بوائلر ان ایدا سیمنٹ سٹاک کیتی ویندی پسائی کیتی ویندی ہے مختلف ان دے پروسیس ان تو کو سارا دکھیندے پے ہیں شارٹ ٹائم دے وچ ناراض بالکل نہیں تھیونا سارے کول ٹائم کم ہے اسا ایتھا آئے ودے ہیں ولاگنگ کرن نہیں بلکہ اسا ایتھا آئے ودے ہیں ورک کرن لیکن تو کو نال پرو کول دور دا وزٹ کرندے پے ہیں ایتھا
ਜਿੱਥੇ ਲੱਕੀ ਦਾ ਹੀ ਨਜ਼ਦੀਕ ਹੈ, ਜ਼ਿਲ੍ਹਾ ਲੱਕੀ ਵੀ ਨਾਲ ਸ਼ੁਮਾਰ ਥੀਂਦਾ ਹੈ। ਜੀ ਜੀ ਤੁਹਾਨੂੰ ਕੋਈ ਨੁਕਸ ਨਜ਼ਰ ਆਇਆ? ਜੀ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਇਹਨੇ ਇਸ ਟਾਈਮ ਹੈਡ ਵਿੱਚ ਨੁਕਸ ਹੈ। ਅੱਛਾ, ਹੈਡ ਵਿੱਚ ਮਸਲਾ ਹੈ, ਕੋਈ ਬੀਆ ਮਿਸਤਰੀ ਹੋਵੇ ਤਾਂ ਕੋਈ ਘਿਨ ਵਨੀਆ ਫੌਂਡਰੀ ਦੇ ਉੱਤੇ ਡੇਰੇ। ਅੱਛਾ, ਲੇਕਿਨ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਟੈਕਨੀਕਲ ਹਾਜੀ ਨੁਮਾਨ ਕੋਈ ਥਾਂ ਸੈੱਟ ਕਰੇ। ਥਾਂ ਠੀਕ ਹੈ ਜੀ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜੀ। ਵਾਹ ਜੀ ਵਾਹ, ਠੇਕਦਾਰ ਸਾਹਿਬ ਡੇਰੇ ਵਿੱਚ ਸੀ, ਇਹ ਬਣਦੇ ਨਹੀਂ, ਇਹ ਥਾਂ ਸੈੱਟ ਜੀ ਸੀ। ਅੱਛਾ, ਬੱਲੇ ਏ ਅੱਲਾ ਬੰਗਲੇ ਵੀ ਦਾਦਾ ਦਾ ਸਭ ਰੰਗ ਲਾ ਦਿੱਤੇ। ਆਮੀਨ ਅੱਲਾ ਰੁਲੇ ਪਿਆ ਸੁਸਾ ਜੀ, ਇਹ ਬਸ ਸਭ ਉਸਤਾਦ ਜਹਰਾਂ ਦਾ ਮਿਸਰੀ ਆਦੇ ਡੇਰੇ ਵਿੱਚ ਸੀ, ਡੇਰੇ ਵਿੱਚ ਸੀ। ਹਾਂ, ਇਹ ਥੀ ਸੈੱਟ ਸੀ। ਅੱਛਾ, ਵਾਹ ਉਸਤਾਦ ਜੀ, ਬੇਜ਼ੂ ਦੀ ਹਦੂਦ ਹੀ ਸੈੱਟ ਸੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਵਾਹ ਉਸਤਾਦ ਜੀ, ਵਾਹ ਵਾਹ, ਬਾਹਰ ਗੇਟ ਹੀ ਨਹੀਂ ਟੱਪਣ ਦਾ ਇਹ। ਵਾਹ ਜੀ ਵਾਹ, ਅੰਦਰ ਸੈੱਟ ਕਰਨਾ ਪਾਇਆ। ਠੇਕੇਦਾਰ ਸਾਹਿਬ ਬੈਠੇ ਨਾ, ਮਾਨੂਲਾ ਸਾਹਿਬ ਹੋਣਾ ਕੋਈ ਆਣੋ ਨਾ, ਵੇ ਚਾਹ ਗਏ ਵੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਯਾਦ ਕਰੋ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਬਫਰ ਕੜੀ ਵੇਚਾਂ ਵਾਲੇ ਇਹ ਮਨ ਹੁੰਦਾ ਹੈ ਸਰ ਕਿਰਦਾਰ। ਹਾਂ, ਇਹ ਮਸ਼ੀਨ ਇੱਕ ਮਿੰਟਾ ਨਹੀਂ ਕਿਹਦਾ ਉਸਤਾਦ ਸਾਹਿਬ ਕਹਿਤੇ ਨਾ ਪਾਏ। ਇਹ ਜੀ ਹੈਡ ਤਿਆਰ ਸੀ ਨਾ ਪਾਏ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਦਿਖਾਓ ਸਰ ਵੀਵਰ। ਇਹਨੇ ਸੀਟਾਂ ਇਨ ਪੇ ਸੀਟਾਂ ਲੱਗ ਚੁੱਕੀਆਂ ਹਨ, ਇਹਦਾ ਜਿਹੜਾ ਨਾ ਰੈਮਰ ਲੱਗ ਚੁੱਕਾ ਹੈ, ਗੇਟ ਠੁੱਕ ਚੁੱਕੇ ਹਨ, ਵਾਲ ਆ ਗਏ ਨੇ, ਐਮਰੀ ਲੱਗ ਗਈ ਹੈ, ਅਤੇ ਅਸਾਂ ਜਿਹੜਾ ਹੈ ਨਾ ਇੱਕੋਂ ਪਏ ਹੈ ਸੈੱਟ ਕਰੇ ਨੇ ਸ਼ਹਿਰ। ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ, ਇਹ ਜੀ ਤਿਆਰ ਥੀਂਦਾ ਪਿਆ ਜੀ, ਇਹ ਕੰਮ ਫੌਂਡਰੀ ਤੋਂ ਆਉਂਦਾ। ਇਹ ਜੀ ਬਿਹਤਰੀਨ ਤਿਆਰੀ ਕੋ ਲੱਗੇ ਪੈਸੇ ਬਸ ਕਰ। ਕਈ ਵਾਰ ਗਿਰਦ ਵਹਿੰਦੇ ਪਏ ਹੈ, ਮਿਲ ਕੋਲ ਪੈਰ ਅਸਾਂ ਵਾਂਗੇ ਵਰਕਰਾਂ ਵਹਿੰਦੇ ਪਏ। ਗੇਮ ਘਰਾਰੀ ਅਚਾਨਕ ਗਸ ਗਈ ਹੈ, ਸੈਕੋ ਡੇਰੀ ਤੇ ਦੋਖਾ ਵਹਿੰਦੇ ਪਏ ਹਾਂ, ਉਹ ਫੌਂਡਰੀ ਦੇ ਉੱਤੇ ਸੈਟਿੰਗ ਕਰਾਵਣ, ਤਾਂ ਉਹ ਫੌਂਡਰੀ ਦੇ ਉੱਤੇ ਵੰਨ ਕੇ ਉਹਨੂੰ ਸੈਟਿੰਗ ਸਾਰੀ ਲਿਖੇ ਨੇ, ਕਿਵੇਂ ਕਰਾਉਂਦੇ ਪਏ ਸੈਟਿੰਗ। ਇਹ ਗੇਮ ਦੇ ਵਿੱਚ ਜਗ੍ਹਾ ਦਾ ਖੁੱਡਾ ਲੱਗ ਗਿਆ ਹੈ, ਉੱਥੇ ਵੈਲਡਿੰਗ ਕਰਕੇ ਉਹਦੇ ਬਾਅਦ ਹੁਣ ਗ੍ਰੈਂਡਰ ਦੀ ਮਦਦ ਦੇ ਨਾਲ ਗੈਸ ਸਹੀ ਥੀਂਦੀ ਪਈ ਹੈ। ਆਇਲ ਪੰਪ ਰੂਟਰ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ 'ਤੇ ਸਹੀ ਵਾਰ ਕਰੇ, ਇਹ ਵਜ੍ਹਾ ਕੋਲ ਇੱਥੇ ਆਏ ਖੜੋਤੇ ਸੇ। ਇਹ ਸ਼ੁਕਰ ਹੈ ਜੋ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਵਿੱਚ ਲਾਈਟ ਹੈ, ਸਾਰਾ ਕੰਮ ਲਾਈਟ ਹੋਣ ਦੇ ਨਾਲ ਥੀਂਦਾ ਪਿਆ ਹੈ। ਫਾਈਨਲੀ ਜੀ ਸਰ ਇੰਜਨ ਤਿਆਰ ਠੀਕ ਹੈ ਸਰ, ਫੋਰਮੈਨ ਸਾਹਿਬ ਜਿਹੜਾ ਇੰਜਨ ਨੂੰ ਸਟਾਰਟ ਕਰਨ ਵਾਲੇ, ਸਟਾਰਟ ਕਰਦੇ ਪਏ, ਦੇਖਣ ਡੇ ਦੇ ਕਿਤਵੇਂ ਹੈਂਡਲ ਦਿਖਦਾ। ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ, ਸਲੋ ਤੇ ਖੜੇ ਬਹੁਤ ਬਿਹਤਰੀਨ। ਆਖਿਰਕਾਰ ਸਾ ਕੋਈ ਸ਼ਾਮ ਸੀ ਗਈ, ਸ਼ਾਮ ਦੀ ਅਜ਼ਾਨਾ ਆ ਗਿਆ ਸੀ, ਸਰ ਦੇਖਦੇ ਪਏ ਵੇ ਟਰੱਕ ਵਗੈਰਾ ਵਹਿੰਦੇ ਪਏ ਲੋਡ ਸੀ ਕਿ ਸੀਮੈਂਟ ਦੇ। ਇਹ ਸਾਰੀ ਰਾਤ ਲੈ ਫੈਕਟਰੀ ਦੇ ਮਨਾਜ਼ਰ ਵੇ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਲਾਈਟਿੰਗ ਤਾਂ ਕੋਈ ਖੇਂਦੇ ਪਏ ਹੈ, ਬਹੁਤ ਹੀ ਆਲਾ ਕਿਸਮ ਦੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ। ਇਹ ਹੈ ਸਾਈਟ ਆਫਿਸ,
آج تے ولاگ ختم پہ کرنے امید ہے تو آج کی ساری ویڈیو اچھی لگی ہو سی سارا ولاگ اچھا لگا ہو سی اگر اس قسم کے ولاگ دیکھنا چاہتے ہو تو سارے پیج کو لائک کرو تو بیل آئیکن کے بٹن کو پریس کرو تاکہ آنے والے تمام لیٹسٹ ویڈیو تک مل سکے تب تک کے لیے اللہ حافظ